اسلام عليڪم غريب جو سنگت با ڪهڙا حال آهن مان آهيان توهان جو پنهنجو يوٽيوبر. پريشان سڄو ويڙهو ڪيو اٿئي. ماڻهن اچي بابا کي چيو، پنهنجي پٽ کي سمجهاء، تنهنجي پٽ جي وڌي وئي بدمعاشي آ. بابا مسڪرائي جواب ڏنو. وو بادشاهه ماڻهو ٽائيٽل مان سمجهي ته ويا آهيو ته معنيٰ ويڊيو اڄ آهي ڇا جي باري ۾ آهي سو اهو لائيڪ ڪندا ڪيو يار لائيڪ ڪندا ڪيو آڱوٺو هڻندا ڪيو آڱوٺو ڀلا وڍل ته اهو گاهه واهه ڪندا آهيو ڇا آهي وڍل آهي ڇا آڱوٺو هڻندا ڪيو مار پئي ته اهو ٺهيو ڇا لاء اهو انهي لاء آهي ته معنيٰ هڻوس سڄو ڏينهن وتان سوچيندا آهيو هڻي ڇڏيوس هڪڙو هلون ٿا ويڊيو جي طرف. مين پوري قوم سي ڪهنا چاهتا هون ڪي دانش مرا نهين هي دانش شهيد هي هماري ليي. ها ها ڇا ٿو چئي ڇا ٿو چئي وري ٻڌاء سهڻا سائين وري ٻڌاء ڇا ٿو چئي. مين پوري قوم سي ڪهنا چاهتا هون ڪي دانش مرا نهين هي دانش شهيد هي هماري ليي. اڙي اهو ڪنهن چيو ڪنهن چيو مٿي ڪيوس مٿي ڪيوس ته ڪت ڪو ته ڏيانس. وو ماسي خير آ ماسي خير آ ان کي سمجهاء ٿورو سمجهاء هروڀرو اسان جو بي پي هاء ٿو ڪري يار مان چيو ته يار ماڻهو آ جاني جانزيب الله سان ان کي هدايت ڏي پر تون سمجهائيس خير آ ماسي سمجهائيس ان کي ٿورو. ڇو ٿي اترئي ڇو ٿي اترئي ڇورو آ حرامي ته هڻي ڏنڊو مغز نه ڦاڙي وجهئي. يه دنيا نهين هي ميري پاس تو ڪيا ميرا يه ڀرم ٿا ميري پاس تم هو. ڏسو ٿا ڏسو ٿا ناسائي ڦوٽائن جا ڪم هاڻ يقين ڪندؤ هڪڙو ڳالهه ٿي معنيٰ توهان کي ٻڌايان ٿو يقين ڪجو انهن ماڻهن کي خبر به ناهي مون وانگر ته اهو ڪهڙو ڊرامو هو ڪهڙو سسٽم هو ڇا هو خدا جو قسم پاڻ کي به خبر ناهي. پاڻ به اهو معنيٰ ٿورو ويوز جي لالچ ۾ ويڊيو ٺاهيون پيا پاڻ کي خبر ئي ناهي ڊرامي ۾ ڇا هو پر هن کي به خبر ناهي بس معنيٰ اهڙا ئي ماڻهو هوندا آهن يقين ڪيو انهن کي ڪير چوندو آهي نه توهان جو توهان سان پريشاني ڪهڙو آهي ته اهي چوندا آهن ته. پريشاني سنڌي نهين آتا هي سنڌي آتا هي اردو نهين آتا هم ڪو. او ڀاء يقين ڪيو اهي اهي ماڻهو هوندا آهن جيڪي پي ٽي آء جي جلسي ۾ وڃي وري عمران خان کي ئي گاريون ڏيندا آهن معنيٰ انهن کي خبر ئي نه هوندو آهي ته اسان جو ڪهڙو پوزيشن آهي ڪٿي بيٺا آهيون ڪا خبر ئي نه هوندي آهي انهن ڇا چوان مان. يا ڪاڏي آئون اچي ڦاٿو آهيان. جي ڳالهايون ٿا ته ماڻهو ٿا ڪاوڙجن، جي چپ ٿا ڪيون ته حرام ٿا ڪائون، اسان وڃون ڪاڏي؟ بڙي ڪم نظر ٿي گنهگار ٿي هم. ابا اڳي اسان گنهگار هئاسون يا نه هئاسون اهو الڳ ڳالهه آهي پر اڄ ته مان گنهگار ٿي ويس جو ته جيڪو هن ويڊيو ۾ مان ڏٺو آهي نه جنهن جي ڪري هي ويڊيو وائرل ويو آهي اهو ڳالهه مان ڏسي ڇڏيو آهي. سو الله سائين بابا سڀني کي هدايت ڏيندو. منهنجو مالڪ سڀني کي هدايت ڏيندو ۽ مان دعا ٿو گهران ته الله سائين اسان جو گندو نظرن کي سدائين پاڪ رکي ۽ اهڙو ڪو غلط ڳالهه تي نه وڃن بس اهو معنيٰ دعا آهي مانجو سڀئي آمين ڪجو اڳ هلون ٿا اڳتي ويڊيو تي. صاحب منهنجا نوان جوڙا نه ٺاهه نه ٺاهه نه ٺاهه ڇا ٿيو؟ نه ٺاهه دانش بولتي هي ميري پاس تم آ جاؤ. مونکي خبر آهي اها منهنجي نئين گلي. نالي ڪنو آيو مان چيو. هو با اگر مان هن ويڊيو جي باري ۾ ڪجهه ڳالهايان ۽ ڪجهه ٿيو ته پوء توهان ذميوار آهيو ها نه. خيران جي سر ڏي خير هجي ادا جيڪو به ڪجهه ٿيو تنهنجي مٿئون ميار ڪونه ايندي ها. جيڪو ڪجهه ٿيو اسان پاڻ ئي منهن ڏينداسين، تون الڪو ئي نه ڪر. بادشاهه ماڻهو اگر اهو ڳالهه آ ته پوء مان ڳالهايان ٿو ٿورو بابا دو ٽڪي جو ڊرامو دو ٽڪي جا ماڻهو ۽ اهو دو ٽڪي جو هنن ڀائرن اسان جن ويڊيو ٺاهيو آ قسم آ خدا جي مان کي سمجهه ۾ نه ٿو اچي مان کي ڏک گهڻي مان گهڻو ته ان پوئين جو آ جيڪو ڪپڙا ٿو اهو ڦاڙي پويان الائي ڪهڙو غريب مسڪين هڪڙو رنبا بنبا ڪريو گاهه باهه ڪيو وٺيو اچن ڪپڙا هنن کي ويڊيو ٺاهڻ لاء منٽ ۾ کڻي ڦاڙي چيران ڪري ڇڏيندا بس ائين نه ٿيندو آ ويڊيو ائين نه ٺهندو آ نقصان نه ڪندو آ ماڻهو. اهو مون کي خبر آ مان به ڪي بورڊ ڀڳو پر مان جو خراب هو اهو ائين نه هو صحيح نه هو صحيح اسان نسوار اڇلائي پوء به ڏسندا آهيون متان ان ۾ ڪو ذائقو هجي ته وري کڻونس. هو ڀاء اهڙو ڳالهه ناهي ته ان ۾ ڪو کلڻ وارو ڳالهه ناهي هن ويڊيو ۾ کلڻ وارو ڳالهه آهي مان توهان کي ڏيکاريان ٿو اهو ڳالهه جيڪو ان ۾ کلڻ وارو ڳالهه مين جيڪو ڳالهه جيڪو مون کي کلايو اهو اهو ڳالهه توهان کي مان به ڏيکاريان ٿو ان ۾ ڇا آهي جو هي همراهه بوجو ٿو ڏي ان کي توهان کي نٿو يقين اچي ته هن ۾ بوجو ٿو پر ڪٿي ڏئي ئي نٿو مان توهان کي ڏيکاريان ٿو ڪٿي ٿو بوجو ڏئي هن کي. يار دانش گذاري ويئي. ڇو ڀيڻيو هئي ڇا؟ واھ جو رکي جان جا پٽ واھ جو رکي مان کي ٿورو کل ور ٿيو آ پر خير آ. تو ڀلو ڪيس ڀائي هاڻ بابا هن چئي ڇڏيو مان ڇا چوانس هتي رکو ٿورو کلي ڀت ڪيو ماڻهن کي خبر پئي ائين کلي ڀت ڪيو ٿورو. او با مان ٽيٽا آهي نه ٻيو اهو ئي آهي بس جيڪو ڏسو ٿا بس انهي حساب سان آهي باقي ٻيو ڪجهه به ناهي مان وٽ سو هاڻ ويڊيو کي ختم ڪنداسون مان چيو معنيٰ ٺاهي وٺان ڀلا موقعو ٿو وڃي هروڀرو ڪو معنيٰ ڪجهه نه ڪجهه دافعي ٿا وٺون ڪو مسئلو ئي ناهي سو ويڊيو کي لائيڪ ڪيو لائيڪ ڪيو شيئر ڪيو بابا خدا کي مڃي شيئر ڇو نٿا ڪيو. هي مان غريب جا هڪڙو هتي مان نسوار لاء پريشان آهيان ماڻهن کي ميري پاس تم جو لڳو آهي اسان کي هتي نسوار جي لاء پئسا نه آهن ٿورو اهو لائيڪ وائيڪ ڪيو ڪو واچ ٽائيم ٺهي ڪو پئسا. پئسو ٻئسو وٺون ڪو انگريزن کان. انگريز ائين نه ڏيندا پئسو. چوندا چئو هتي واچ ٽائيم پورو ڪر بابا واچ ٽائيم پورو ڪرڻو آهي بادشاهه ماڻهو ٿورو سڄو ڏسو ويڊيو ڪنهن دوست کان موبائل کسي ڪري ان ۾ هلائي ڇڏيوس ائين هلائي ميڪ بيڪ بند ڪري ڇڏيوس ڀلا نٿو وڻانس نه خير آهي تون آواز بند ڪري هلائي ڇڏيوس بس قرب ڪيو اهو هلائي ڇڏيوس مهرباني ڪيو يار ته ويڊيو ٻيو به ٺاهيان پيو مان ٿورو گهڻو معنيٰ آهيان لڳو پيو آهيان سسٽم ۾ بس اهو ٺاهي تيار ٿئي وري مان رکندم هتي الله حافظ. هي زندگي جي ريس، زندگي جو کيل آ، موت جو ميل آ، پئسو هلائي ڏي قسمت کي ڦير آ، موت جو کيل آ، زندگي تيل آ، پڪڙيو ويم ته اڄ پڪي جيل آ، سيڪسي سيڪسي اسٽائل منهنجو سيڪسي.